یا چې تپوه په پختو وې یا دا زماز رد کتو وې چلی ونه دی د کوسو وې کزل تلار د کوزی دو وې ما بدلار پزل کی کور جوړ کړي و نا جمع دی خاروڑے دی سواچا مینہ دی جون حسن دی زیادشا بیلو زمل میک جلادشا ستادرات نول وزمیرادشا زد دو گتو پشمار لوستر اکڑاما دا غسروستر گو سنگر تمزا دہا غسروستر گو سنگر تمز مسخوتن دے او دا پختو دا موسیقی پروگرام نے دا رباب منگی باغی کی منگ موجود دیو دنگ سر ملما دے دا نمو پختو نکو جنہ رکم دے نرہ گل لے او کراچی سے میں صرف یہ کہوں گا کہ میں باقی بھی نوردن ایریاز کافی گھوما ہوں گلگت بھی گیا ہوں مری بھی گیا ہوں ناران کاغن بھی گیا ہوں سوات کی بیوٹی الگ بیوٹی ہے سوات کے لوگ بہت زیادہ اچھے ہیں اور جو یہاں پہ محفل لگی ہوئی ہے اس نے ہمارے ٹور پہ چار چاند لگا دیے ہیں